السلام علیکم، welcome back to my channel. چطور استین تمام شم؟ امید مونم که خوب باشین، جور باشین، ده هر جای که باشین و از خدا دعا مونم که مو و شمو ره از هر قسم بیماری و پریشانی محفوظ بیله. آمین. ویلکم موگم شمو ره ده یک نو ویدیو، ده یک نو روز، ده یک نو ویلاگ. هر کس که چینل ره سبسکرایب نکده جلدی سبسکرایب کین اور هر کس که سبسکرایب کده زیاد زیاد تشکر که از قیمتی وقت خو تایم بدرنین اور ویلاگای از مره توخ مونین اور لایک مونین، زیاد زیاد تشکر. یالا مه استه صبح تایم دیگه تیاری ناشته وغیره چلده رهی استه. امروز کم ذره پراټه جور کدنی استه کدی آملیت. اینجی بابیم کم ذره آرد اورده استه تندور، امسی روغن والا، منیش روغن گډ کده استه. بس خو بعدم خالی چیزا پراټه شی جور کنه. بس امی ره درو تیار کده رهی استه. امروز دل مو شتد که کم ذره پراټه اور آملیت جور کنی. بس اینجم دیگه درو تیار کده رهی استه پراټه اور چای وغیره ره میشته تاکه اوم جور شونه. یالم دیگه پراټه تمام که پخته شدک، بس امی آملیت تیار کده رهی استم. چرا که ما گفتم اول اگر آملیت جور کنم، بس پراټه ره زود پخته کنم، آملیت یخ موشه. امزو وجه اول پراټه ره جور کدم، بس اینالی اینجی آملیت جور کده رهیم. بس امی سبزیای شی رم که استه بابیم کټ کدد، بیچاره صبحگاه بال شدد کټ کدد گیشتدک. بس ما خالی بال شدم امی تر کم مساله شی گډ کدم دیگه. اینجم اینالی آملیت جور کده رهی استم. یالی اینجم دیگه ناشته از مو تیار شده، مو چای صبح ره نوش جان کنی دیگه. شمو تا آخری ویدیو ره باشین اور لایک ضرور کنین ویدیو ره. چینل اگر سبسکرایب نکدین خو سبسکرایب هم کنین. بس دیگه امروز رهی استه خانه دختری کاکای ما، اونجی امی دعای موسی کاظم گرفته، اونجا رهی استم پیشین تایم. دیگه شمو تا آخری ویدیو ره باشین. یه عالم دیگه پیشین تایم شده که مو اینجی آمدی خانه کزن مه، اینجی دعای موسی کاظم گرفته. خدا قبول کنه، خدا حاجتای ازنا ره بیده. هر کس هر مشکل دره، هر پریشانی دره، خدا دیگه حل کنه، مشکلایش آسان کنه، پریشانیایش ره دور کنه از مو ره هم دنیایش انشاءالله. اور یک خوار ما که نام شی شازیه استه، اونا کامنت کدد که ما از ویورز خو ریکوست کنم که برای ازنا دعا کنه، برای از خود شی و فیملی شی. اونا هم گفت که مو زیاد پریشان استه، مشکلات دره دیگه. خدا کنه مشکلات شی آسان کنه، پریشانیایش دور کنه، شازیه و فیملی ره. از تمام ره دیگه، ازنا ره هم دنیای شی. شمو هم دعا ضرور کنین برای شازیه کدی فیملی شی که امینا ره مشکلات شی آسان کنه انشاءالله خدا پروردگار عالم. اور شازیه خوار خو ره هم که استه ریکوست مونم که زیاد پریشان نبشین، توکل خو ده خدا کنین. اور مو برای شم زیاد دعا کدی، انشاءالله ویورز هم دعا مونه برای شم، انشاءالله مشکلات شمو آسان موشه. إنه مني وأنا منهم. فاجعل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم، واذهب عنهم الرجس وطهرهم تطهيرا. اللهم صل على محمد. وقال: السلام عليك يا رسول الله العلي الأعلى، يقرئك السلام ويخصك بالتحية والإكرام، ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدحية ولا قمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا حال اینجی هم دیگه دعا وغیره خوانده شده، ختم شد. خوبه، ماشاءالله تمام خوانده، خدا تمام ره اجر شی بیده انشاءالله. اینجی هم دیگه اینا نذر شی پخته کدد، آش پخته کدد کزن ما، زیاد مزه‌دار آش پخته کدد ماشاءالله. مر خو زیاد مزه ددک. الان ما آش اوقس خوش ندرم، خوش درم دیگه یک یک دفعه که انتر خوب چټپټه مزه‌دار مایه بس مخورم. یه عالم دیگه اینا که جور کدد ماشاءالله زیاد مزه‌دار جور کددک. خدا نذر ازنا ره قبول کنه انشاءالله. آمین، الهی آمین. اینی هم بود دیگه امروزنه ولوگ ما. ما امید مونم که خوش شم آمده باشه. اگر خوش شم آمدد خو لایک، شیر، سبسکرایب از یاد شم نره. سبسکرایب خو ضرور کنین، امونا که چینل سبسکرایب نکده لیکن ویدیوها ره توغ مونه، سبسکرایب ضرور کنین که تاکه امی 1000 سبسکرایبر مو پوره شونه دیگه. زیاد زیاد تشکر. ملاو موشی ده دیگه ویدیو. تا دیگه ویدیو ره خیال خو بیلین. خدا حافظ.